السلام علیکم عائشہ بوار 15 اگست اس انتظار گرمیوں دا سکتے زمین ہری پر اللہ کس گنہ تیری لسن لائق سنی استاد پھدا سب کرنا کھانا آباد بشیروں کیا جواب دکھا حشراز تکتی تر تر اس پھر بشراز تکتی چینے کربی منکر قبری مزوسون بسن حضر سفن للہنے کنے گور گور گرپلو یاد تا بسو بیدار تکتی لو ایسی کا مددگار کوئی نسی پانس ایسی لمکم خوشی رزلے دیشا مسا بردم استادو بلجوستا میونوی کلام ایجوکیشن اسپیکٹ کرون سوال دپن ہسپارون چمارون باسان کورس کوئی کمر کوئی کرون آسان نمبر چھ پوچھتن مز آنین آسان یہ مسنا نمبر سو گوپن باسان ڈگری پر کھڑے آسان تکتی نوازن پر کیے آسان معلوم مشتچی پر مٹھیائی چھکان توجہ میں دیشا عرض کران دپن ہسپرون چھپان گرون ایکل چھو سوئی مستگی ہے چون نمبر چھ نمبر تی بیئی نکے نمبرو سکچن گسن حسن تعلیم بچستی آسن پت یہائی فکرے امتحان راتن پت پان کران پچو تک بھٹستے پانی سنان استادو تو چھوئی فرض بنان زمانس توی چھو حشینوان انتو تل امنس مزی مکتے توندوی باز معلوم آج بیئی بشتے تاوی چھو درجہ توی بلند آسان یہ چوی اس کتا توی لیڈی شدراو